عبداللہ کنشکلات ءِ جہمنندیں و برین ٹیومر ءِ نادراہیں۔ برین ٹیومر ءَ آئی ءِ دوئیں چمانی سرا اثر کتہ۔ شما وت عبداللہ ءِ ہبراں گوش دارے۔ السلام علیکم۔ جی، من نام عبداللہ ایں، عبداللہ اللہ داد۔ ما تمپ ءِ کشکلات ءِ نندوکاں۔ منی سر ءِ توکا یک دانگے در اتکا، برین ٹیومرے منا۔ تو ڈاکٹر شتگاں، ڈاکٹر 5 لکھ روپیہ لوٹگاں ایشی علاج واسطہ۔ تو ما یک غریبیں مردمے آں، من ہچو جستیں ہمچے نیستیں کہ ما جستیں وتی علاج بکناں۔ اور ہمشے وجہ چے منی یک چمے، اے چم جستیں منی شتا، ہچکیں کلی ما لیٹ گندیں بس۔ نو ہنو جو استیں ہمچو دیر گوزگا ما گندگا نہ، منی دومی چمے سرا بھی اثر کپگا ایں۔ سمجھتے؟ نو من جستیں گو براتانا اپیل کناں اور کہ ما چون ساری بھی یک پروگرامے کتگا تو براتانا گوشتگا، مردمانا گوشتگا، بلے ما پدا ہمے اپیل پدا دوبارہ کنگانا۔ مہربانی ہمیشیں کہ یعنی جتنا جلدی ہو سکے منی کم و باز مدد بکنے گوں اور من جو استیں تاکہ وتی اے نادراہی ءَ چہ من فارغ بہ بین، وتی علاج ءَ بکیں۔ نو انو انچو من دیما رواناں، انچو من زیادہ تکلیف بوانیں، نندگ، پاد آیگ۔ او ہوست ءِ جو استیں ما باز باز شکر منت واراں کہ بزگ ءَ من شاباشے، من باز تسلی داتا اور ہمیشانی تسلی ءِ وجہ ءَ چہ من انو اے جاگہ تک رستگاں۔ نہ تو دیرے جستیں من شتگ اتاں، ختم بوتگ اتاں۔ پرچا کہ من ہچ سہارا نیستا، ہچ سہارا نہ بوتا۔ سمجھتے؟ ما شمئے براتانی کرا اپیل کیں، من جستیں اے منی مدد ءَ بکنے گوں، شمئے باز باز مہربانی۔ شما وت گندگا ئے کہ عبداللہ ورنائیں بچکے، سجہیں زند آئی ءِ دیما ایریں، آ سکیں تنگ دستی، 5 لکھ چہ آئی ءِ گنجائش ءَ ڈن ایں۔ گوں شما دزبندی ایں کہ عبداللہ ءَ کمک بکنے تانکہ آ زند ءَ پدا دیست بکن۔ شما وتی کمکاں اے اکاؤنٹ نمبر ءِ سرا دیم دات کنے یا اگاں شمارا گیشتریں جست و پرسے است، شما اے نمبرانی سرا رابطہ کت کنے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، سلامتی پہ بلوچ راجا۔